آزمانک ءِ سرحال ایں نوکیں زند ءِ بنہشت۔ بگندے کہ پیسرا بلکیں من ادا ونتا، بلے اے آزمانک من چو دوست بی، ہمیشکا پدا من اے آزمانک ءَ وانگا۔ آزمانک چو بندات بی، کمو دلگوش لوٹاں۔ جاک و کوکاریں، دنز و دیتیں، تچ و تاگیں، دنزا چہ آزمان، دنزا ماں آزمان ءِ دیما مجے بستگ۔ مردمانی کوکار و جاک انت، مات وتی چکانی شوہازگا اتنت۔ چک وتی مات و برات و گوار و زال و چک وتی مات و برات و گواراں و زال وتی مرداں۔ بلے ہر کس بے سوب ءَ۔ ہر یکے وتی ہیداں اژناگ ءَ، گوشے محشر ءِ روچ ءَ۔ جنین بیچارگ انچو ناتوان ءَ گیشتر پریشان اتنت۔ مردین چہ آیاں بے سد، بلے چہ ہماہانی چنگ و یکجاہ کنگ و دگہ جاہے ءَ بست و بند کنگ ءَ گر و چیلا اتنت۔ اے گوشے دگہ ورلڈ ٹریڈ سینٹری ءِ تباہی ءَ کہ مردمانی لوگ، ماڑی، جاگہ، پسیل، چل و بیٹک و کمپاناں پروشگ و ہاکاں کنان ات۔ ہئو، اے ہمے تیاب دپ ءَ دیریں مردمانی زند چہ بنکی آسراتیاں زبہر اتنت۔ نہ کہ شریں دگ و روڈے است ات، ناں کہ وانگ جاہے، نہ کہ ساپ و پلگاریں آپ و نہ کہ زند ءَ رژنا کنوکیں لائٹ و بجلی است ات۔ بلے اد ءِ مردم چہ دنیا ءِ آدگہ ہرابیاں چوش کہ کشت و کون، تپنگ و تیراں چہ دور اتنت۔ امن و ایمنی ئیں زندے گوازینگا اتنت۔ آہانی دل ءَ ہم لوٹتگ ات کہ آ پراہیں زرانی واجہ انت، کہ آ پراہیں سئے زرانی واجہ انت، چو آدگہ زرباری جاگہاں وش و وشحال و زند ءِ بنکی آسراتیاں نہ، بلکہ دنیا ءِ کلیں آسراتیانی واہند بہ باں۔ بلے ہشکیں واہگی ات۔ آ وہدی کہ آ دری قومانی گلام اتنت، آہاں داہم آ گلامی ءِ بلم ءَ چہ آزادی ءِ جہد کتگ ات و وہدے بلمش چہ گورا در ات، آہانی ہیال ہمیش ات کہ آ شر بنت، وتی نزیکتریں واجہی ءِ بلمش گٹا کت کہ آہانی دگہ ہمزبانیں براتاں ہم پیسرا چہ گٹا ات۔ بلے اے بلم پراہاں توک و لعنتے جوڑ بوت۔ آہانی نوکیں واجہ آہانی تیاب دپی مڈی ءَ چہ سیرلاپ و ازگار بوتاں، بلے آہانی وتگڑیں آجوئی ءَ 40 سال ءَ گیش انت۔ آ ہما جاہاں کہ اولی روچ ءَ بوتگ انت، گوشے آ وہدی ءَ شرتر اتنت، چہ زند ءِ دگہ آسراتیاں زبہر اتنت، بلے آہانی ہلک ءَ امن و ایمنی ءَ آ وتی لوگ و جاہانی واہند اتنت۔ نی اشکنگ ءَ چہ لوگاں در پہ در کنگ بنت۔ آ وہدی کہ آہاں وتی ہلک ءَ وشحالی لوٹتگ ات، آ مزنیں واکدارانی گوش ءَ موری ءَ ہم نہ وارتگ ات۔ کلہے ہم آیانی گپش گوش نہ داشتنت۔ دگہ کار ءَ بل، 40 سال ءَ پد ہم آ زند ءِ بنکی آسراتیاں، بزاں آپ، لین، جان سلامتی و دگ و روڈاں چہ زبہر اتنت۔ بلے نی کہ آیانی واجہ اے تیاب دپی ہلک ءِ میان استمانی ارزشت ءَ سرپد بوتگ اتنت، وتی نپ و پائدگش کہ دیستگ ات، نی لانکش آہانی چرودا چہ گلینگ، چہ آہانی بنکی ہنکین و جاہاں دور کنگ، تیاب ءِ کرا رستگیں چک و ورناہ و پتاں چہ تیاب ءَ دور کنگ ءَ لانکش بستگ۔ نی کہ آہاں آہانی درکنگ ءِ پیسلہ کتگ، آ ہچ کت نہ کناں۔ ہر یکے ءِ چم ارس و ہولم باں، ہما لوگ کہ آئی ءِ یک یک اشتی ءِ تہا آہانی ہید و ہون ہوار اتنت۔ ہرچ گل و ریکانی تہا آیانی ہون و ہڈ و پوست گون اتنت و ہمے چہ آیاں پلگ بئیگا اتنت، بلگا ات کہ اودا پہ آیاں ڈیپ سی پورٹ ءَ بلا بلائیں دگ، ایکسپورٹ امپورٹ سینٹر، مل و فیکٹری جوڑ بیت۔ پہ ڈیپ سی پورٹ ءِ کارکنوکانی ہاترا کالونی و بلڈنگ جوڑ بیت و آ کہ اد ءِ بنکی جاہمنند اتنت، آیانی جاگہ چہ تیاب ءِ دپ ءَ دور، سک باز دور، کوہ و لدانی تہا کنگ ءِ پیسلہ کنگ بوتگ ات کہ اودا پراہاں لوگ و جاگہ و کالونی و کوارٹر و بل الکاپیں گدی تمبوے ہم پہ شیم نیست ات۔ 2 لکھ ءَ چہ گیش ءِ آبادی کجا بروت؟ آہر آ زندگیں مردماں کجا برونت؟ کجا جاہ بکننت؟ اے گپ ءِ جند پراہاں وت بلاہیں جنجالے ات، بلے آیاں آ چو سر ءِ گرانی ءَ چہ وت ءَ دور کنگی اتنت۔ آہاں وہدے آیانی ہنکین و لوگانی بلڈوز کنگ بندات کت، گڑا لہتے بلڈوزرانی دیما وپت، بلے چنت وپت کنت؟ بازینی ہمے بلڈوزرانی بلاہیں ٹائرانی چیرا وتی زند ببا دات۔ پیسر مردماں ہمے پہمتگ ات کہ بلکیں لہتے مردمانی مرگا آ کہ مئے وتیگاں بلا بلائیں اگدہانی سرا انت، آہانی بلڈوزراں بداراں۔ بلے وہدے کہ آہانی ہلک ء وتی جند مستریں کماش ڈسٹرکٹ کونسل ء چیئرمین ء کہ ہکل کتنت، شما زاناں کور ء گنوک ء کہ ٹریکٹر ء ٹائرانی چیرا وپسے؟ اے شمئے شہر انت، ایشی ء کس نہ بارت۔ ادا نی نوک نوکیں دگ پہ شما فیکٹری و مل جوڑ بنت، پہ شمئے چکاں وانگجاہ و اسکول جوڑ بیت۔ انی من پہ شما عارضی بندوبستے کتگ کہ شما تمبوانی تہا بہ بیت۔ چیزے ماہ رند شہرا چہ 40، 50 میل ہما دیم پہ شما نوکیں جاہ و لوگ جوڑ بنت و آ چہ شمئے اے کوانگیں لوگ و جاگہاں شرتر بنت۔ بلے گوشئے آئی ء گپانی گوشدارگا کس تیار نہ ات۔ ہر نیمگا کوکار و جاک ء، دریاورد گیشتر شور و جاکا اتنت کہ آیانی روزگار، آیانی لاپ، آیانی نیلبوئیں زر چہ آیاں پلگ بئیگا ات، بلکیں آیاں چہ وتی ماتا کہ کسانی ء آئی ء تہ ء گورماں رودینتگ و مزن کتگ انت و تار تاریں ماہیگ، لیجر، کولگر، گور و سورواں پزور و توانا کتگ انت، نی آ ہمائی ء چہ دور بئیگا اتنت، دور برگ بئیگا اتنت۔ کئے انت آ بدبہت کہ آئی ء چہ آئی ء مات ء دور بہ بر و آ وش و وشحال بہ بیت۔ کلیں مردم ہمدا بہ نندے، ہمے جاگہ بہ وپسے، ما چاریں باریں چتور ادا دگ و پیکٹری جوڑ بیت۔ باریں چہ کجا توارے ات، گوشئے چہ آزمان ء زرمبشتے بوت۔ کلیں مردم ہما جاہاں کہ آیانی لوگ و ہنکین بوتگ اتنت، ہمودا دراج دراج ء وپتنت۔ مزنیں واکدار پریشان بوتنت، نی آ چی بکننت؟ اے 2 لکیں مردم چہ وڑا چہ اودا در بکننت؟ اے 2 لکیں مردماں چہ وڑا چہ اودا در بکننت؟ بلڈوزر ہم کم انت کہ آ کلانی سرا بگوازیننت ء تیرگواری ء ہم آ دم برنت۔ آ چی بکننت؟ چتور بکننت؟ کل آ دیم ء مزنیں ڈیپ سی پورٹ ء سرا نشتنت، پگر ء کورچات ء کپتنت۔ بمب گوارش بکنیت، پوج وت بلی تچکش کنت، ٹینک و توپاں بیارئے، بمب گواری بکنئے۔ ہر یکے وتی وتی گپا ات کہ ہلک ء چیئرمین ء کوکار کو، ہچ مکنئے، ہچ مکنئے۔ پدا بلاہیں ہاموشی بوت۔ بس مئے تیاب دپ ء یل بدے۔ شما پہ من ڈیپ سی پورٹ بست، بلاہیں کارے کت، نی ما وت ایشی ء دیما بریں۔ بگرے تڑے گدار ء۔ ہما ساعت ء من چہ واب ء جاہ سرتاں۔ کجا مردم، کجا ما پوج و پولیس؟ واد شپ ء بے واد ء، پنکھا ء گوات ء ژیپ ژیپ ء، بزاں مارا 24 ساعت ء لین استیں۔ بزاں آؤکیں گرماگی شپ پہ ما آرامی گوزنت۔ ہو ہو، مروچی کہ مئے سرڈگار ء مزن وزیر ء ڈیپ سی پورٹ ء نوکیں کارانی کہ بن ہشت ایر کتگ، اے گوشے ہمائی ء وشیں واب۔